الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الأمين سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا فكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون صدق الله العظيم سورہ آل عمران آیت نمبر 166 دی تلاوت کو اشیت کیسری کی آیت تہا رب العزت ارشاد فرمائیں کہ مومنہ کو مخاطب بھی تھی فرمائیں تھی کہ اے مومنہ شما اللہ کے اما وڑا کے تر سکے حق کے شما بھی تر سے اور شما موت مسلمانی حالت آئے منا مدام شما عمل مسلمانی عمل بگا تاکہ موت کے وقت نے استنا وقت کی قید اور اما مر کے وقت شما عمل مسلمانی بگا مسلمانی بگا اسلام بگا یہ اللہ رب العالمین تلقین ہو لیکن تقوی اختیار بھی کرے وہ مسلمانی عملہ کدی ہم یلو مدے تاما وقتا کش میں موت بیا وقتا کش میں عمل مسلمانی بھی دینی آیت تہا رب العزت ارشاد فرمائی کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وہ شرعیہ اللہ تبارک و تعالی سعادہ بدارت مچیہ ولا تفرقو اور شما ود مود تقسیم مبت ادھر اللہ رب العزت رشاد فرمائیں گے کہ حبل اللہ اعتصام بکنے حبل اللہ اسی لفظی معنی مشی اللہ احساد اردو مشتی اللہ رسی وہاں تسیم منا مضبوطی ایشی بیدارے پر اللہ سعادا فضا خدا ہندی تعالیٰ فرمائے کہ جمیعا منا درست مچیا یہ نینا کہ یک یک مچیا درست اللہ سعادا بیدارے پر ایشی مضبوطی بیدارے پر وطن وط تفریق مکنے جدائی مکنے جدا وط موت مبے تقسیم مبے نیدہ اللہ رب العالمین کے رشاد فرمائد کہ حبل اللہ اولا بشارت کہ ادھا نفی بتنا اما مردم مفکرانی کہ آدھو شمت کہ فقط بس اللہ بزیر بس اللہ وطی کے فرمانا وانے ہو گندے عشقنے اللہ فرمائنے گے کہ حبل اللہ مضبوط یہ رہتا ہے نی اللہ وو اللہ ہی بلے حبل اللہ غیر اللہ ہی تو بجان کہ اللہ رب العالمین دعا فرمائیں گے کہ مسلمان شمارا ہر چیز کی مضبوطیاں دارے گی ہیں آپ حبل اللہ اللہ سعدنا اللہ رسینا رشت مراد چیئیں اور آئیے دیما گپ امشن کہیں جو لاتے حدیث پاک کا قید مسلم شریف ہے کہ قرآن پاک کے تحا کہ حبل اللہ کے وشک بھی تھا ادا چھ مراد قرآن مجید ہے و یک حدیث پاک کے سیدنا عبداللہ بن مسعود گشید کہ حبل اللہ سے مراد مسلمانی جماعت ہیں پھر مسلمانی جماعت سے مراد اما جماعت کہ اللہ و اللہ رسول کے اصحابانی راہ سرابی اما جماعت مراد ہیں یہ نینا کہ چار مردم ارض زمانے کے پیدا بھی و گشید کے بھی جماعت مائی پرچہ کے میں نام جماعت المسلمین ہے چشنے
اگر پشنگا پر کسی گرگ لیتے کہ بھی جماعت کے رسول فرمائیتا حبل اللہ آئی پیروی کنگ بھی آئی آزیرک بھی اور باندھا یک پیدا بھی تو گشید کے بھی من رسول قرآن کے گشتہ کے بھی رسول فرما برداری ہے لیکن یہ امانا کہ برچہ کے ماں رسول ہے تو اللہ رب العالمین کے حبل اللہ گشتہ تو حبل اللہ جمرات اما جماعتیں یا قرآن مجیدیں یا چند مفسران چونکہ بیان ہوتا کہ حبل اللہ جمرات رسول پاک ذات ہیں کسے قرآن مجیہ اوریہ اتفاقیہ کے زیرت یا رسول پاک زیرت یا مسلمان لی اما جماعت کے اما اللہ رسول و اصحاب کرام خلفاء راشدین لی رائے سرائیں تو یقیناً یہ حبل اللہ تو اللہ فرمائنے کہ حبل اللہ عشق و مجھوستے مضبوطی عبدالت مضبوطی عبدالت کی نزوریہ نا اللہ رب اللہ تعالیٰ دبل فرمائنے کہ حبل اللہ شمارہ زیرے گی مضبوطی عبدالت مضبوطی امشت کی گوڑا قدی ہم تی دستا چی اللہ نبی این اینا کہ روچی زو روچی یلو دا روچی زو روچی یلو دا رئیل اللہ مرحوم تقسیم بیتنا اللہ رب اللہ زیتہ دا ارشاد فرمائن اے مسلمان مسلمانا شما حبل اللہ شریع بزارت شریع بزیر دیمہ رب اللہ زیتہ ارشاد فرمائن کہ وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ وَاللَّهِ نِعْمَتَانَ یار بکنے کہ اما شما اِذْكُمْ تُمْ اَعْدَاءً یہ اللہ وقت یاد جو اس طرح دلائیں گئے تھے اما وقت مسلمانہ رسول اللہ صحابہ کہ شما اللہ اما نعمتانا یاد بکنے اذا نعمت لفظ استعمال لیتا سیدھیں تا آنو علیف با تا کتا لکھے گئے و یک تائے استے ہیں بول لکھے گئے تھے اچھو کہ رحمتیں آئیتوں کا بھی دراج ہم بیتنا گول ہم بیتنا تو وقتے کے اتا کے دراجیہ لکھے بھی ہیں چونکہ علیف بات آہا موانے تو گل دیں تو یاد لکھنے ادا سے مراد خاص نعمت بیتنا آئی معنی بھی نعمت ہے اسی معنی ہم نعمت ہیں پر ادا سے مراد بیتنا خاص نعمت تو اللہ فرمائنے گے کہ اللہ ہی کہ ہمیں خاص نعمت کے شمیس ربیتا رسول صحابی ہیں بشیت اللہ کہ شما اما نعمت ہے خدا ایگا یاد بکنے آنی چطور بیتا خجا وقتا اذ کنتم اعداء اما وقتا کہ شما یک دگری دشمن بیتا گے انچوکہ گوستا کے مجلس بیان بھی کہ اوس خزرج قبیلہ 120 سالہ وطم وقت دست و گریبان و کشت و کشاریہ ہیں بتا بیتا تو انچو قدر جستے ہم اور ظالم بیتے گا کہ شب روز یک وقت ہم نبرتا کشانی قتل عام نبیتا وطم وقت انچو یک دیگری دشمن بیتے گا تو اللہ فرمائے نہیں کہ اے اللہ مزن نعمت شمی سر بیتا اے نعمت فراموش مکنے پرچہ ہم وقت یاد بکنے کہ شما یک دیگری دشمن بیتے گے یک دیگر یہ قاتل بھی تگے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ وَرَا اللَّهَ مَوْبَتْ دَارَ شُمِ دِلَانِ تُوْقَ شُمَا وَتْ مَوَتْ یک دیگری واسطہ نے جانے سار بھی تے یک دیگری واسطہ شُمَا قُرْبَان بَيُوب بھی تے قولیق بھی تے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اَخْوَانَ فَرَا شُمَا اللَّهِ خَاسِ نِعْمَتَا چِ تو عزیزان امان اے اللہ رب العالمین و تی نعمت باروام اما وقت کی مسلمان اگوش کہ ایمانی نعمت فراموش مکنے شیر یاد بکنے لی آیانی حالتانی تبدیلی قاتل و مقتول چے وطموت محب و محبوب بیگ اے درست کجا موقت بیتا اما وقت کی پاک نبی صلی اللہ علیہ وسلم علی درمیان حد رسول اللہ اللہ رب العالمین دین اسلام آہانی دیمہ روشن کو تکیج داشت یک دگری حق گوشتا یک دگری حیتران گوشتا نہیں آیا چرم یک دگری دلانی تہا اشانی پر درستا نہیں یک دگری کا محبت پیدا بھی تو اللہ فرمائیت کشمار اندر برات برات بیتے پیس رشمہ جدائے تھے پیس رشمہ دشمنے تھے یک دگری موشن بے رست تھا بلے اے نعمتیں کہ اسی وجہ ہے کہ شما برات برات بیتے اس میں دل سے محبت اور بیتا دشمنی شما گار بیتا
اللہ فرمانی اے نعمت منی کا یاد رکھیں تے نعمت کہیں اللہ حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آئی آئی درست محبت آئین دلانی تحامان کو تزکیہ قلوب آئین کو تانی عامال شرک ہوتا آئین ذہن سازی کو تانی کردار شرک ہو آئین اخلاق شرک ہو یک دگری حق وشتا احترام وشتا فتی عملی نمونہ پیش داشت تو اللہ فرمائنی کہ آئی را یاد بکنے تو یقین المائیوش میں واسطہ ہم اگر ما و شما مرتی شر رہیں نیک ہیں صالح ہیں نمازی ہیں مسلمان نے لوگا پیدا نتگن تو عزیزہ من من ایک درست تعلیمات مصطفیٰ ہو جائے چھے تو یقیناً اللہ مستر نعمت ہے نی اللہ وہ فرمانی کی شر یاد بکنے کہ فراموش کنگی نہیں کہ مدام یاد کنگی نہ دیما اللہ فرمائیت وَقُنْتُمْ عَلَىٰ شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ اور اے اللہ رسول صحابیان شمی حالت اے بیتا کہ شما بیتا گیت علا شفا حفرت من النار آسو جہنم کندے کنارو شما پورا کندے سرا بیتا گیت ما کورے چاہتے دبا بیتا گیت من دیالا آسیں جہنم شما کبگی بیتا گیت پرچہ ہمیں آلتا ہی نہیں کر موت بیتی آئینی تو کب تا گیتا جہنم شد گیتا اللہ فرمانے گئے کہ شمی حالت ہمیں بیتا کہ شمی جہنم کنار ہوا بس موجود بیتا کہ کب کہ شمی دیر ہی بیتا فَأَنْكَزَكُمْ مِنْهَا وَرَحَا اللَّهِ نِعْمَتَ شُمَارَ آہاں چِ کَشْت یا اللہ شمارا چِ جہنم چِ کَشْت انْكَزَكُمْ کَشْت شمارا قَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آیَاتِهِ امِ وَرَا اللَّهُ بَيَانْ كَنْتِ شُمِ وَاسْتَ وَدِ یہ آیت شمار اللہ بیان کہ یہ اللہ ہی آیا تھا نبی آیا کو نبی تعلیم دے شمارا شمی صدرہ شمی دلانی دلت ایک دگری محبت اکھر بیگ یہ درم منی آیا تھا منی نشانی ہے یہ قرآن مجید ہے یہ آیا تھا اے منی نشانی ہے اے ماشاں بیان برچہ کنا لعلکم تحتدون تاکہ شما ادائی آفتہ بھی بیئے و شما ادائیت بھی زیرے تو رسول پاک صلی اللہ علیہ وسلم یقیناً آیا صحابہ نے درمیانا یا اللہ مزن نعمت دیا تو اللہ اے نعمت دیانی و تذکیر اسی بیان فرمائے دیما یک حدیث پاک ہم انچینے استے ہیں فقط خلاصہ بیان کرنا رسول پاک صلی اللہ علیہ وسلم صحابی سیدن جابر فرمائنی رسول صلی اللہ علیہ وسلم بارگاہ یک رندے واق بھی تھا رسول پاک وہ فرشتے نے جماعتے کہتا ہے مردم کا فرشتہ کہایا یہ فرشتہ اندہ ورمود گفتگو کنا تو انہیں گفتگوی دورانا اے ابر کہت آگوشنتنا کے اے مردہ شما زہانے گندگی تھی کی واق بھی نا بڑا ہم فرشتے نے ایک مردم گوشی کہ اے اما شخصیں کہ اے وپسیشی چم و بندگو لیشی دل و بیدار بھی دل و بیدار بھی قدوت موت گا بجانا بڑا یکی دگری ہے گوشت کہ اسی مثال بیان بکنے اسی نمونہ ہے گوشت کہ اسی مثال و نمونہ چون ہے پر قدوت موت برکنا بڑا یکی شروع بیتنا نمونہ و مثال گوشگا بڑا آ گوشگا کے لگیت کہ اے مرد میں اسی مثال اما مرد وڑا ہی نا کیا یک لوگ ہی اڑکا لوگ اڑکا آ لوگ تہاروت دسترخان پچکن تھا پتہ یکی روان نہ ڈننا کہ تو برو ڈننا اچھی ہے کہ گندے آہاں نہ دعوت بدت کہ بیائے لوگا وہ دسترخان وہ ادھا سے بورے تو نفع بزیرے فائدہ بزیرے پتہ اچھی کہ آ دعوت دیو کے دعوتا قبول کا آ واقعی لوگ تہا قدری ہم دسترخانہ چے وارت ہم نہیں رہتا نا ورچی کے آئی دعوتا قبول لگا آلوگے تہوانیت ہمارو بھی ڈننا بھی تھا تو پتہ فرشتہ ہمیں گپا کے کنا وطموت پتہ دیوانے کنا پتہ بڑا مشیح گوشنت کے ہو کہ اے شخص اسی مثال اما مرد میں وڑائینا کہ اللہ رب العالمین یک لوگے بنائیں ومانے جنت اللہ لوگ ادکو جنت وَآَا لُوگِ تَحَا اللَّهَ تَبَارَكُ وَتَعَلَىٰ وَتِي نِعْمَتَنِ دَسْتَرْخَانِ بَجْكُو نِ دعوت دے گی واسطہ وَتِي پاکِ نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہی دا
نے ارچیا کہ آئیے دعوت قبول کو آوا قید لوگا وتی بارا زیری تو وا ارچیا کہ آئیے دعوت رد کو آئی دعوت کی قبول نہ کو آئی ابر کے نگتا آوڑا جنت تو کا آئے گا چھے مارو بھی تو اپنے جنت کے تو کا میت کہ لوگے کے تو کا میت برا دسترخانہ چھے چھے زیری رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم مثال اے فرشتہ ہیں جو اس طرح ہمیں بیان خود کے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اطاعت کا لگا ہو بدا تو اللہ دعوت طرح قبول کر لگے اور اللہ نعمتہ درست کر نفع زیری آئی دعوت کی قبول نہ کرنے گوڑا نفع نہ رسی چونکہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائی کہ پاک نبی علیہ السلام ارشاد فرمائی کنی منی مثال اما مرد وڑا ہینا اما شخص وڑا ہینا کہ یک آ سے روکا آس کے روک بھی تارگی تا ہم آوش مگن دیں وقت کے تارگی جا ہم برند کسانوں کے آن سے چراغے کے روک بھی اور درست ہیں بالو بند بال شمعے کے پروانہ بند اور درست آئی کر رہا مجھ مر وہ آرے بازے نے ادا سے انچے بیت کے رو آس سے سرا کپیت اب بھن گئے سڑی رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمانے کے منی مثال ہما ہے کہ ہمیشہ نہ گلی نہیں تھی کہ بھی آ سے تہا مکپ نے ارچی کی ہم گلے نے گا وہ دیر بھی آ سے تہا کپگا چھ بچی نسچی تو من بھی امی وڑا شمارا جہنم آسا چھ پشتا چھ شمی جسے سرینا چھ گرگن تو شمارا کشنا گرگن تو کشنا گرگن تو کشنا نے ارچی کے درد کو شر بھی ترچی کے نمن بھی تھی آرو کو طرح آ سے تہا سے گلدن تھی تو یقیناً پاک نبی صلی اللہ علیہ وسلم مارا و شمارا جے شمارا ہر یک دیا جہنم جے گر دیر کنو کے نا وہ تھی تعلیماتا نی حسابہ ہم وہ رندہ پتہ انشاءاللہ شفاعت حسابہ ہم آپ فقط پاک نبی صلی اللہ علیہ وسلم ازاد جنا تو پمشکہ اللہ فرمائیت کہ اے نعمتا مدام یاد رکھنا اے اگر تو فراموشش یا کنیشی احسان شموشے اے اگر تی دلا چی رہو تی فکرہ چی رہو بڑا زیدہ نے من بڑا بیدہ کہ ماں جہنم نے انگا انگا ہاں مطارا چکے گوں برگیں باقی ماں پشکا پگینا دے ماں ہم آئیتی ہستے دعائیں کہ رب العالمین مارا شمارا وطی حبل اللہ شریع مضبوطیہ زیرہ کو اختیار کرنے توفیق بیدہ وطی خاص نعمت قرآن رسول پاک صلی اللہ علیہ وسلم ذاتی آہاں شریع شرہ ذکر کرنے توفیق بیدہ بسم اللہ الرحمن الرحیم میں یہ دیوان مجلس و عشقن کو تبارک قبول بکا باقی کلام برکتہ میں سرہ نازل بکا میں بیمارانی سرہ اسی برکتہ نازل بکا میں میتانی سرہ ہمشی برکتہ نازل بکا یا رب العالمین میں مردگی زندہ دلانا بیدار بکا وہ تی رحمتانی چیرہ مدام مارا بکا رحمتانی محتاج مدام مارا بکا یا رب العالمین وطی رحمتان سے میں مدام دامنا نہ پر بکا وصل اللہ تعالیٰ علیہ خیر خلقی سیدنا حمد مالی وصوابی اجمعین برحمت کریں